هؤلاء جنود في جهاز مكافحة الإرهاب النخبوي في العراق. انضممت إليهم قبل أيام من اندلاع القتال لإعادة الموصل إلى سيطرة الحكومة العراقية. روحهم المعنوية عالية بعد سلسلة من الانتصارات على ما يعرف بتنظيم الدولة الإسلامية في الرمادي وهيت والفلوجة. الموصل بالنسبة لهم مجرد معركة أخرى، معركة سيكسبونها. المعارك اللي خضناها، معركة الموصل تعتبر معركة مهمة لعدة أسباب ولعدة ظروف. الموصل واحدة من المدن التاريخية الموجودة في العراق، ثاني أكبر مدينة في العراق، تحتوي على العديد من المدنيين، أكثر من 2 مليون مدني كانوا يقطنون مدينة الموصل. كما من الناحية الرمزية للعدو، اتخذها العدو كعاصمة له بعد الرقة. هذا الهدف اللي رايحين له، الهدف الثاني، الهدف اللي قبله حنعطيكم الاحداثيه مالته. LF 52، LF 52، 188، 28 0 82، 28 0 82. واضحة؟ طلع الاشارة. الرائد سلام من قدامى المحاربين في الوحدات الخاصة العراقية التي تسمى احيانا الفرقة الذهبية، وهو قائد العملية البرية نحو الموصل. The operation to liberate Mosul is about to begin for these men. They're the primary force for the city, but their first target is a string of villages on the outskirts of Mosul. لكن فور انطلاقنا تقريبا اكتشف الفريق سلسلة من الألغام على جانب الطريق. IS have been using IEDs, improvised explosive devices, in unprecedented numbers, and have had more than 2 years to mine all the entry points towards the city and the villages surrounding it. So even though we're on this totally off-road track, we've inched to a crawl as we wait for technicians to slowly go ahead, find them, and blow them up in controlled explosions. ومع مواصلة تقدمنا تعرضنا لهجوم مفاجئ. العجلة الثانية والثالثة استلمت. يلا على اليسار، على اليسار. هذا اليسار ما صحيح. We've just reached the outskirts of an IS-held village, and the guys are turning around and ready to go inside. We don't know yet if there's IS fighters inside. It's a pretty small village, but the major is getting all his men together and we're moving all at once. راية بيضاء بسرعة داعش. راية بيضاء. So as we're moving into the village, on the radio we're hearing reports of people showing white flags. So we still think there's civilians inside the village as well as IS fighters. سيد عميد حيدر تسمعني؟ سيد الهدف الغي اللي عبروا مقر القيادة مدنيين، مدنيين استلمت؟ سيد التأكيد الأعداد 200 إلى 300 شخص، 200 إلى 300 شخص. واضح سيد، واضح. روحوا يا رجل، وين رجل، روحوا قبل. قد يكون لا يزال هناك أناس في الداخل. روح ويا رجل، روح، روح. أنا بس أفهمك على مكانهم. وين؟ بيوت فوق مليان، مليان. رمي كله فوق. أنا أكو. أنا أكو. بس هنا، هنا، قمة هنا، قمة هنا. مصدر الخطر يمكن أن يكون أي شيء، السيارات المفخخة أو الانتحاريون أو الألغام. تجميع المعلومات الاستخباراتية حيوي. تعال حجي، تعال حجي، اوقف. السلام عليكم، شوفكم يلا. الله يقويكم ان شاء الله. حجي، هذا الشارع مفخخ؟ لا والله ما مفخخ، بس الشارع الثاني مفخخ. دافنين هنا واير. واير؟ اوقف معالجه جاسم. وين الواير؟ وين؟ وين واير؟ تعالوا تعالوا. لا لا لا، وين الواير؟ There's a wire. سريونا. انسحب احمد انسحب. بعض الظروف المعركة تجعلك انه تشعر بالمتعة، تشعر بالفرحة وأنت لأنك تحقق إنجاز، يعني أي تحقيق لأي واجب وأنت تشعر بتحقيق الإنجاز، وتعرف أنه العدو عنده خط صد وحتجتاز هذا الخط الصد، فرحتك تكون أكثر وأكثر. يفتش رجال سلام المنطقة لتأمينها والبحث عن أي محاربين فيما يعرف بتنظيم الدولة الإسلامية. يقول عقله موشي، يقول عقله موشي.